تربت میں اغوا برائے تاوان کے خلاف ایک تاریخی احتجاجی مظاہرہ ریکارڈ کیا گیا، جس میں خواتین اور بچوں سمیت ہزاروں افراد نے شرکت کی۔ مظاہرین شہر کے مختلف علاقوں سے ریلی کی صورت میں فدا شہد چوک پہنچے۔ شرکاء نے شدید نعرہ بازی کرتے ہوئے امن و امان کی خراب صورتحال پر تشویش کا اظہار کیا۔ مظاہرین نے حسیب یاسین اور شاہنواز گل جان کے اغوا کو ریاست اور ضلعی انتظامیہ کی ناکامی قرار دیا۔ ریلی کے دوران اغوا کے بڑھتے واقعات کے خلاف سخت احتجاج کیا گیا۔ مظاہرین کا کہنا تھا کہ شہری عدم تحفظ کا شکار ہیں۔ مظاہرین نے مغویوں کی فوری اور محفوظ بازیابی کا مطالبہ کیا۔ احتجاج پرامن رہا، تاہم شرکاء نے مطالبات پورے نہ ہونے کی صورت میں احتجاجی دائرہ وسیع کرنے کا اعلان کیا۔ احتجاجی مظاہرے سے نیشنل پارٹی کے قائد سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ نے خطاب کرتے ہوئے کہا۔ مچی ءِ مول و مراد گوں حاجی یاسین و واجہ گل جان ءِ خاندان ءِ گوما یکجہتی انت کہ آ انتہائی شریفیں خانوادہ ءِ مردم انت، خانوادہ ءِ کسے لوگ انت، بلے اے بدماشی کہ بوگا انت کیچا، اے نوکیں بدماشی نہ انت، اے وقتاً پہ وقتاً سر چست کاں۔ بلے من گوشگ لوٹیں کہ اگاں کیچ ءِ مخلوق مرچی چو در اتکا و ما اے گپا شمئے دیما ایر کئیں کہ اگاں مئے چکے یلہ نہ داتنت، او باید چو کہ مئے آل پارٹی ءِ کنوینر ءَ گوشتا کہ ما ہرچ پیمیں گامگیجے زورن۔ منی واجہاں، بانکیں گوہاراں، اے ماہی انت کہ حاجی یاسین ءَ، ڈاکٹر مختار ءَ، ڈاکٹر فاروق ءَ، واجہ ظریف ءَ و ما لہتیں سنگتاں چشیں لوگ، چشیں دفتر یلہ نہ داتا کہ مئے چکاں شما بیارے۔ ہر کسی کرا کہ رواں، آ دومی ءَ مندوئے دنت۔ ما زاناں کہ دروگ بندگا انت۔ بلے ما اے 1.5 ماہ گوستا اے گونڈوانی حال نیست انت۔ ما سرپد باں کہ اے گورے کسیں نہ صرف خانداناں بلکہ گوں کیچ ءِ مخلوق ءَ زیادتی اے۔ مئے مرچی مات و گوہار و چک در اتکگ انت، اے ہما وقت ءَ در کاہاں کہ انسان ءَ را سکی گی۔ آ لوگانی توکا آس روک انت، لیکن اے بے شرمیں زوراوریں ایشانا ادارہانا، ایشانا کسی ہچ پیمیں گوشی مورا نہ وارت انت کہ ما کسے چے کنگا ہاں۔ مرچی بلوچ ءِ چک لاپتہ بوگا انت۔ بلوچ ءِ ہر لوگا کسے آسے روک انت، بلے کس ءَ را کسے پرواہ نیست انت۔ من سنگتانی گوما دستبندی کئیں کہ ما اگاں ہمے پیما یک جاگہ بہ بن، ما انشاءاللہ مئے گونڈو یلہ باں و اے دھمکیانی اغوا برائے تاوان ءِ کہ یک سلسلہ ءِ شروع بوتا، اے کیچ ءَ را مارا شمارا گوں عوام ءِ جہد ءَ دارگی انت۔ آخر کروڑاں روپئی خاندان چہ کجا بیاراں؟ ایشاں کجام کستیں دزی و دازی کتا، ایشاں غریبی کتا، محنت کتا، شپ تا روچ کار کتا، و انگتا تو گشے کہ انچو کروڑ بیار۔ من سرپد بیں کہ اے پدا دگہ زیادتی و ما انتظامیہ را گوشگ لوٹیں، ما ہما ادارہاں گوشگ لوٹیں کہ ملکا چلائینگا ہاں۔ آ باید انت، انچو کہ یا واجہ یا گوشتگ ات، یا دز بہ باں یا دزا در بگیجاں۔ آخر اے گونڈوانا کیا برتا؟ زمین ءِ چیر ءَ شتگ انت، آسمان ءَ پلکتگ انت، یا کسی ءِ کرا ہاں؟ ہر کسی کرا روئے، گوشی آئی ءِ کرا ایں، اگاں آئی ءِ کرا ایں تو بیارے وجہ بدئے کہ مرچی مات گوار مارا چمے چارگا دل نباں، ما چہ لوگاں کشتگاں۔ آخر ایشانا یہ دردے پرے۔ ایشانا اگر دردے پر مہ بوتیں، 3 3 4 4 کلومیٹر پادانی نیتکاں۔ من سرپد بی کہ اگاں مئے چک یلہ دیگ نہ بوتاں، گڑا مئے اے جہد، آل پارٹیز بہ بیت، یا دومی دگہ ادارہ بہ بنت، انجمن تاجران بہ بنت، ما آئی ءَ سرپد بیں کہ انجمن تاجران ہر وخت ءَ گوں بلوچ ءِ ہر جنجال ءَ ہمگرنچ بوتہ۔ ما درسیں پولیٹیکل پارٹی گوں بلوچ ءِ ہر مسئلہ ءَ کہ ہرچی کہ مئے واک وس بوتہ، ما ہمگرنچ بوتگن۔ اے مسئلہ ءَ ہم ما ہمگرنچ ان۔ چلو مستریں مچی پرے زوتا ما سیاسی کارکناں کیچا نہ کتا۔ مارا فخر ایں وتی مات و گوہارانی سرا، چکانی سرا کہ آہاں وتی دردا را مارتا و مرچی در اتکگاں۔ ہما بروکانا اے مات و گوہاراں بچارن کہ مرچی در اتکگاں، پرچا در اتکگاں۔ بلوچی ءَ گوشاں، زمین ہما جاگہ سچی کہ آسے پیرینتگا۔ مرچی آ لوگانی توکا کہ آہانی چک برگ بوتگان، چاہے ہر کسی چک بہ بی، یاسینی بہ بی، یا گلجانی بہ بیتگا، یا دگری بہ بی، آ لوگا واب نیست، آ لوگا آرام نیست۔ من سہی اوں آ لوگانی حالا کہ آ لوگانی توکا چی بوگا ایں۔ ما ہر دو خاندانانا، حاجی یاسین ءَ را، واجہ گلجان ءَ را، آئی خاندان ءَ یقین دیاں کہ ما درسیں کیچ ءِ مردم گوں شما گون اں گوں، شما ہرچ کارے کہ دیئے، شما ہرچ گپے کہ جنے، ما انشاءاللہ حاضر باں۔